нигоҳубини ҳайвонот паррандагон умуман дар боғи ҳайвонот масъулият аст ки масъулин бояд онро дар мавриди зарурӣ ба роҳ монанд. гузориши мо аз боғи ҳайвоноти шаҳри Кӯлоб омода шудааст. طبق اطلاع کارمندان از پرنده ها مرغ مرجان، بوم، مرغابی، کرگس، عقاب، کلمرغ، طاووس و طوطی اینچنین از حیوانات باشد اسب، خرس، اشتر، گوسفند و بز پرورش کرده می شود. дар қисмати боғи ҳайвоноти шаҳри Кӯлоб анбори хӯрок ё ин ки ғизо ҷойгир аст ки коргарони муассиса ба ҳайвонот бештар гӯшт, моҳӣ, гандум медиҳанд. дар набудани инчунин ғизоҳо яъне ба ҳайвонотҳо мевагиҳо аз ҷумла себ, капуст ва сабзавот бошад сабзӣ медиҳанд. در باغ مذکور 13 نفر کارمندان فعالیت میکنند که از این شماره 7 نفر آنها با نگاهبینی دائمی حیوانات مشغولند. 3 سال میشه که در می مؤسسه دولتی فعالیت میکنم، کار میکنم در می زرگوشو در می حیوانات. خیلی زرگوشو را نمی سبزی میتیم، گوشت وقتی که نباشه با سبوس. همه روزه این نفران از صبح صادق تا بگاه به نگاهبینی حیوانات و پرندگان مشغول میشوند و به شهروندان راه بلدی مینمایند. ما نیاز به دستگیری داریم که در باغ ما دستگیری شود، یگان حیوان‌های گوناگون بیارند و اینچنین حرکت و کوشش ما به نهایت زیاد است. ما وقتی که سرد می شود دیرکتور و ما همه کوشش میکنیم، حرکت میکنیم که حیوان‌های ما تا که به بهار آینده رسند و ساق سلامت بمانند. التماس میکنم و خواهش از آن دارم که دستگیری کنند که ما در نویگری‌های تازه و گوناگون شود که تا که تماشابین ما حلاوت برند. شماره پرندگان در باغ مذکور 86 عدد بوده، از حیوانات 45 تا می باشند. می‌سازد که شهروندان هنگام وارد شدن به باغ حیوانات قاعده‌های مذکور از جمله به تازگی رعایت کنند و آرامی را نگاه دارند تا حیوانات آسیبی نبینند.